अद्वियत के बगैर हड्डियों को जोड़ना कोई आसान काम नहीं। कश्मीर में ऐसा काम करने वाले को वाटनगुर कहते हैं। ऐसा ही वाटनगुर जिला बड़गाम के एक छोटे से गांव चंदपुरा में रहता है, जो पिछले 18 सालों से इस पेशे के साथ जुड़ा हुआ है। ییل تہ لڑکس لوگمت اوسو تہ کتہ فرق پتہ باسو کہ یور یم سچ گسان تہ تہ کرو دیم چک واریہ فرق تمس پیون می دویم پھیر یور کرن کی الیکس چلا کٹ بچ می پیون سو دیم پھیر یور ان کی نش می سن موتی بعد سکول تہ گو تان گو سو بٹ پہ ڈول وا اوسو سو گو بٹ پہ ڈول تمس لوگ یت نائ بنا چھن ڈون کولس پتہ اوس نس راگن سن پرن اش پٹ اش تھن تم کی راتس تھیس تم تھ کان صبح تو سو پتہ مول تو نیم مس نیم نیم کر دم سا کوئی گان تو بس پتہ اون میں سو دوبار یور سو ٹھیک ہے قسم پتہ اللہ اللہ دینے پاسا ترے پانترے نارم پانترے نارم ہائے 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 بس أمس چھ پھیکن دون ڈفیکٹ کھورس پھیکہ زیادہ دشنس کم دگ چھ گردنہ بیس پھیکن دون تہ کت کن یہ باسان کہ أمس کیا ڈفیکٹ یہ سے اتس تاری شیت نی اتس دیما اتس سویلم ہائے بس سن کیا کام ہم سے کرل بہ ٹھیک کرو کرو بتا دے Ja, ber det jag var stad. Rattan karan kya hasta en kvadras? Ha? Rattan kya to en kvadras? En kvadras, gand kvadras. Ja, si is panim marzi. Is ja panim marzi. Kaan di hat, kaan di panca, kaan di vu, kaan di dahi, kaan sa isni kihin, parvai ni kihin. Mishu tep kharj, atsu bi tep laga kharj jad, nat ratan ba kunsh ki. نتہ ہیٚکہٕ نہٕ بہٕ پونٛسہٕ دِتھ مےٚ اوس لوٚگمُت اَتھ پھیٚکِس مےٚ اوس کوٚٹھِس لوٚگمُت مےٚ اوس یَتھ پٔتۍ کِنۍ لوٚگمُت کَمرَس تہٕ کوٚر گنٛڈ ونٛڈ تہٕ آز چھِ واریاہ فرق